Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Chers élèves, j'espère que vous allez bien. Donc, on va voir les leçons du manuel parcours français première année du collège. Donc, في هذه السلسلة غادي ندير لكم جميع الدروس إن شاء الله ديال السنة الأولى إعدادي، وغادي نبداو بالدرس الأول واللي هو donc rédiger le canevas d'un compte. Donc, qu'est-ce que ça veut dire rédiger le canevas d'un compte? Donc, rédiger le canevas, c'est-à-dire on va faire la structure d'un compte. Donc, identifier, regardez ici, lecture, identifier la structure d'un compte. Donc, la première chose, on va lire le texte et on va les expliquer. Donc, le titre de ce texte, Maqdish. Donc, Maqdish, c'est le titre de ce texte. Donc, il était une fois, كان يا مكان, il était une fois, regardez ici, on a trois formules. On a il était une fois, un matin et quelques heures, regardez, quelques heures plus tard. Regardez ici, donc quelques heures plus tard. Ici, voilà, donc quelques heures plus tard. Donc كان يا مكان dans un village يعني واحد المكان d'accord village مكان un lieu près d'une forêt la forêt يعني الغابة un homme يعني البيرسوناج هو الشخصية. دونك في الاخر غادي نخلي لكم كاع المصطلحات اللي كنحتاجوهم في لو كونت داكور. دونك un homme يعني رجل qui avait 7 enfants كانوا عنده 7 ديال الوليدات. le plus petit s'appelait مقيديش. الصغير فيهم il s'appelle مقيديش سميتو مقيديش. il était minuscule et chétif كان ضعيف وشيتيف يعني سقيم mais intelligent ولكن ذكي et rusé يعني كان ماكر يعني فيه تحرميات وكيفهم يعني عنده واحد الذكاء. après la mort du père من بعد الوفاة ديال الأب la famille avait besoin la famille هي العائلة avait besoin يعني كانوا محتاجين d'argent et de nourriture وكانوا محتاجين الفلوس. les 7 frères décidèrent de passer à l'action. هادوك les 7 frères اللي خلاهم الأب ديالو من مورا الوفاة ديالو décidé de passer à l'action قرروا باش يديروا شي حاجة باش يعيشوا. donc un matin regardez un matin il est en gras. donc c'est un indicateur temporel يعني واحد العلامة زمنية donc qui annonce quelque chose يعني كتعلن لينا على شي حاجة. شنو غيديروا هاد لو ماتان ils partirent à la forêt voisine مشاو للغابة voisine هي المجاورة. pourquoi pour chasser باش يصيدوا دي جيبي لي جيبي واحد النوع ديال الطيور. au coucher du soleil في غروب الشمس ils perdirent le chemin du retour يعني في غروب الشمس همايا perdure يعني تلفوا على le chemin du retour. ils commencèrent à avoir peur وما يبداو كيخافوا. مقديش qui a été courageux الاخرين بداو كيخافوا. مقديش il était courageux يعني كان شجاع. aperçut un feu à l'extrémité des arbres شافها في نهاية الأشجار شاف واحد des arbres هما الأشجار d'accord. donc il demanda à ses frères de l'accompagner طلب من خوتو أنهم يرافقوه. c'était la maison de l'ogre. donc l'ogre اللي هو الغول très bien. donc l'ogre اللي هو الغول اللي كنعرفوه في القصص المغربية ديالنا أنه دائما كيكون هو الشرير ديال الحجايات اللي كنعرفوه. ce dernier هاد الأخير يعني هاد ce dernier كترجع على l'ogre يعني هكا كيفاش كنبداو نكتبو هاد الاخر هو اللي كنا كنهضروا عليه كنقولوا ce dernier qui avait 7 enfants كانوا عنده 7 الوليدات. les accueillir chez lui استقبلهم عنده. il avait une mauvaise idée en tête كانت عنده واحد الفكرة خايبة في راسو. il leur donna à dîner عطاهم يتعشاو à dîner يعني عطاهم يتعشاو. et pour leur sommeil وباش ينعسوا les couvrait غطاهم d'une قطيفة rouge غطاهم بمطلات rouge يعني غطاهم بغطاء rouge كنقولوا قطيفة rouge. ces enfants étaient déjà endormis sous une قطيفة verte. donc هنا خصكم تركزوا معايا باش تفهموا القصة مزيان. هذاك الغول في الجو عنده لي فرير دو مقديش شنو دار استقبلهم ولكن كانت عنده فكرة خايبة في راسو. une mauvaise idée regardez une mauvaise idée en tête
وعطاهم يعني عطاهم اديني، عطاهم يتعشاو وكلشي، وعطاهم لقطة، عطاهم قطيفة غوج داكوغ. وولادو سي زونفون هاد سي كترجع على لوغر. تري بيان. سي زونفون ايتي ديجا اندورمي، كانوا ديجا ناعسين سوز ان قطيفة فيرت، تحت من واحد لقطة خضر، كانوا ديجا ناعسين بوندون لا نوي. ما قديش كي ايتي intelligent ولكن ما قديش راه intelligent compris، فهم كو لوغر allait leur faire du mal، فهم ان لوغر غادي يدير لهم الاذى، غادي يأذيهم du mal. il prit la قطيفة غوج، خدا هذيك الغوج اللي عطاها ليهم باش يتغطى بها هو وخوتو، et l'a mis sur les petits ogres، وحطها فوق من وليدات الاوغر. صافي لي بوتي اوغر يعني ولاد الاوغر، ولاد الغول داكوغ. puis il réveilla وفيق سي فخير، فيق خوتو، et mit à leur place وحط في بلاصتهم سو لا قطيفة فيرت، هذيك الفيرت اللي كان مغطي بها وليدات الاوغر، غادي يغطي بها دابا، غادي يحط في بلاصتها دي زوريي. دي زوريي هما مخاد، غيحط مخاد وغيغطيهم بالفيرت باش الغول كيسحب ليه هذوك الفيرت راه مغطي بها ولادو. il sortit avec ses frères sur les pointes du pied، كيتمشى على سبعانو كما كنقولوا، يعني باش ما يديرش الحس. لوغر ا دومي ريفيي، لوغر كان فايق فيه النعاس كما كنقولوا. versa de l'eau chaude sur ses propres enfants. دونك خوا الماء طايب على ses propres enfants. علاش؟ حيتاش هو كيسحب ليه انهم هادوك اللي مغطين بالغوج راه هما خوت مقيديش داكوغ، ولكن مقيديش بدل الخطاوات، وفي بلاصه هذيك الفيغ اللي كانوا مغطين بها ولاد لوغر دار الغوج. تري بيان. وفي بلاصه الوليدات دار مخيدات داكوغ. quand le soleil commençait à éclairer، وملي جات الشمس لي ليو الاماكن، ما قديش ابلا لو شوفال، ما قديش عيط le cheval que son père lui avait offert en utilisant lui avait offert en utilisant son langage. كان ديجا باه هداه هذاك العام وقال يستعمل لو لونغاج ديالو وغادي يجي عندك. سو ديرني اللي هو لو شوفال سو ديرني اللي هو لو شوفال vint en courant، جا كيجري، et leur montra le chemin. قلنا هو طريق du retour ديال العودة، en marchant devant eux، هو غادي قدامهم. دونك هنايا ما قديش لقى لا سوليسيون، لقى الحل. دونك هنا قربنا لنهاية القصة. quelques heures plus tard، يعني ساعات فيما بعد، ما قديش et ses frères arrivèrent chez eux، مشاو لدارهم. tout le monde était content، العالم كله كان فرحان. de les accueillir، باش يستقبلوهم. on organisa une grande fête durant laquelle tout le monde chantait، يعني نظموا واحد الحفل وكل شيء غنى. دونك العبره دابا اي كونت كان باش نفهموا مزيان علاش كنديروا لي كونت، اي كونت كناخذوا منها واحد العبره داكو. دونك العبره من هذا لو كونت هي il ne faut jamais، regardez ici en bas لتحت، شوفوا معايا لتحت، هي il ne faut jamais sous-estimer les petits il ne faut jamais sous-estimer les petits enfants، يعني ما خصناش نستهنوا بالاطفال الصغار. دونك فوالا، هذه هي لو كانفا، هذه هي القصه اللي كيتهضر على واحد الراجل اللي غادي يموت وغيخلي وليداتو باش يعيشوا، غادي يضطروا يمشيو للغابه. ملي غنمشيو للغابه غادي يتلفوا على الطريق، وغادي تجيب عليهم حظو، غادي يمشيو للدار ديال الغول كانت عنده واحد الفكره خايبه في راسو، داكشي علاش ما قديش بدل الغطاوات وحط في بلاصه ولاد الغول مخدات، وخرج هو وخوتو وعيط على لو شوفال اللي وراهم طريق العوده. دونك العبره هو انه ما قديش هو الصغيور، وهو اللي لقى لهم الحل داكوغ. دونك هو اللي لقى لا سوليسيون هي الحل. دونك العبره اللي غادي ناخذ من هذه القصه هي il ne faut jamais sous-estimer les petits enfants، يعني عمرك ما تستهن بالاطفال الصغار او تقلل من شأن الطفل الصغير. يعني بارفوا الحكمه تقدر تكون غير عند داك الطفل الصغير. اي فوالا، هذا هو لو تكست. فيما بعد غادي نشوفوا لا فيديو الجايه، غادي نشوفوا الاجوبه على الاسئله كاملين ديال لي باج 12 13. دونك غادي نجاوبوا على الاسئله وغادي نشرحوا مزيان. دابا هذا النص
شرح ديال النص تفصيل ديال النص ومن بعد غادي نشوفوا الشرح ديال page 12 et 13 d'accord donc في la prochaine vidéo mais avant de vous quitter donc voilà Maqdis c'est le titre d'après un conte marocain regardez ici en bas la dernière ligne ça c'est le d'après un conte marocain région de l'oriental هذا هو la source يعني مصدر أي نص كيكون عنده le titre et la source d'accord donc j'espère que vous allez bien compris غادي نتلاقاو في الفيديو الجاي ان شاء الله la deuxième vidéo sur les pages 12 et 13 à très très bientôt au revoir